عباس بن سعد سردار نصرت عباس خان چانیو ان کے بعد مخدوم سید الزاکری بابا سید مرتضی شاہ عاشق یا مخدوم بابا سید عامر عباس ربانی بکھر مجلس اختتام پذیر سارے التماس دعا برے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیکن حجت حسن عسکری علیہ الصلات والسلام صلواتک علی و علی آبائہ حضر ساتھ فی کل ساتھ من ساتھ لیل والنہار ولیم وحافظ قائد وناصر دلیل وعید عطا تشکنہ ارزکا تو متمتر فی طویل بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بے حق الحسین علیہ الصلاۃ والسلام عشق صدر الحسین بظہور حجت صلی علی محمد آل محمد وعجل فرج قائم الہی ذکر پاک قبول فرما اللہ جتنے حاضر گناہ معاف فرما بقیت اللہ جلدی ظہور فرما سیرت صورت عمل کردار اس قابل بناویں امام دی زیارت تو مشرف ہو آخی کروا سیدہ دے زخمی پہلو دا واسطے ان آزاداراں کہ کمینے دا محتاج نہ کر اور رزق دیویں جے رزق وچ بطول دے پتراں دا حصہ ہوے اور رزق نہ دے میں ضرورت ہی نہیں ہوں رزق دی جائیں رزق اچھ بی بی دے پتران دا حصہ نہیں بیمار دی بیماری دا واسطہ جائیں دی بیماری دا نام ہے غیرت بندہ بڑا امیر ہے جڑا مجلس وچ حاضر آئی سطر بھی سنیے انتہائے بھی نہیں کر سکیا میں اس بیمار دی بیماری دا نام چاہے جن شام جگر کھا گئی ہے سبحان اللہ سچ فرمایا بھائی میں سطر دا اضافہ کرنا چاہ میں اس بیمار دی بیماری دا نام چاہے جائیں بدماشاں دے ہجوم وچ بغیر برکے دے ماں بہ بہ کے ٹر دی بسم اللہ بسم اللہ سبحان اللہ قدیمی عزادارو یقیناً تھوڑے کلیجے چ درد ہائی تو بیٹھے ہو اتنا بڑا وقت کٹ کے مجلس حسین ایڈی وڈی گرمی تیری چٹی ڈاڑی دی قسم ہے میں اس غیرت دے مریض دی بیماری دے متعلق کیا دساواں جو اے سجاد کیڈا وڈا غیور ہا کوئی تو بیٹھے جڑا میری سطر وصول کرے سی میں کو بچہ نہیں میری سطر تے غور کریں جڑا اپنے گھر وچ اپنی ماں دے سر دا مسا برداشت نہ کرے گا اللہ جانے ہوں بغیر تنچ ماں تر دیکھی میں دیکھی کیا بات ہے کیا بات ہے
الحمدللہ سونے سوال ہے جڑا آخیا بابا مینو وکری حویلی بنا دے اللہ جتھے کوئی شبیر دا ماتمی وسد ہے دنیا دے کسے کونے چ آباد ہے بیمار مالک صحت دی دولت عطا فر اماد پیار دا واسطے جیڑی شبیر دی شہادت دے بعد نہ شانت بیٹھ حاضر ہوئے تو ہے تھی سی نہ ٹھنڈا پانی پیتا زندگی مک گئی جد دھوپ تو اٹھی چھانت آئی آباد رہے اجائی تیری ہائے نہیں تھی تو میں ستر دا اضافہ کرے نا جن دی آدھ دولت کربلا رہ گئی آدھ دولت شام رہ گئی جتھا باوے ہا دو قبرہ بنا باوے کتنی آن دو قبرہ ہک تے لکھے ہا معصومہ بئی تے لکھے ہا اصغر میں توڑ تک بیٹھے کھڑے ماتمی دا چہرہ کھڑا دے دا وین ہکو کرے ہا کھیا سیدہ نال سانگے مک گئے ایویں سمجھے سا خالی جھولی آئی ہیں خالی ولی ویندیاں اللہ جنہاں کو دتے نہیں عمر دراز فرما جنہاں کو نہیں دتے ماتمی پتر عطا فرما میرے عزت الویر دی محنت اپنی بارگاہ قبول فرما نال خاندان دے بھراواں پتراں دے دوستاں دے ہمیشہ آباد فرما چوڑا دی عظمت واسطے ہی سارے وارث دے جلدی ظہور فرما اس قابل بنا میں متھے لگ سکوں گناہگار ہیں تو کریم محتاج دعا ہے سارے خالی ہاتھ واپس خالی نہ لوٹن انہاں دی عزت و عظمت دا واسطے ہی جنہاں دے صدقے کائنات بنائیے ساری دعائیں مستجاب فرما اللہم صلی علی محمد آل محمد وعجل فرما دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز محروم تے الویرا سے بھی ہاں
کے سلوان والا حسن المسموم ماحول ذرا تبدیل تھی نا.
دی مجلس نہیں اول تو لے کے آخر تک میری ہر چہرے چ نگاہ ہے تیری منت بھی کرے نا میں حیران ہوں اس بندے تے جیڑا بندہ جنت دے ماحول وچ بیٹھ کے جنت دا خریدار نہیں بندا منت ترلے والی بات نہیں اچھا بسم اللہ نعرہ ولایت علی جنت جاگیر حسنین دی ہے اے جنت جاگیر حسنین دی ہے ساکو دسیا رسول خدا ہے ات ماتم دار حسین راسن کیتی زہرا حسین دعا دعا اور جدا ماتمی پہنچ دے قبر دے ٹھیک ہے جدا ماتمی پہنچ دے قبر دے اندھی شام تو آؤں دی مائے بی بی آدھے نا گھبرا میں دے ویر دا ماتمی اسا آ گئے ہیں بے واہ بھائی واہ سبحان اللہ سید دی دولت ہوئے پوری اترے نال خاندان دے آباد رہو ان ذکر دا صدقہ مالک صحت دے وے غور ہے میں کچھ بیان کراں حاضر بیٹھے ہو تائید کرے سو حق تے سو پھر میں پتہ لگ سی بے سارے حاضر بیٹھے ہیں اللہ تیرا مقدر کے دا چنگا بنائے اللہ تے کو حادی عطا کی دین سارے دے سارے اللہ محمد عطا کی دین لیا مہربانی تیری تھوڑی جتنی تھکاوٹ ہے کو تھوڑا جتنا بحال رکھ سیں تو دو چار سترہ مہینہ دے گوش گزار کر کیا مقدر ہے قوم شیعہ دا جو اللہ نے سکو علی جیسا امام عطا کیتا ہے بولو کیسے حاجی ویرن میرے عزیز میرے بزرگ میرے برا سارے دے سارے محمد سارے علی جیڑا بندہ اج نہیں بولا تیری جوانی دی قسم ہے سارے سید ستر دا ویرون اضافہ کرنا چاہنا جے بندے حاضر ہوئے تا اس تو بڑی ستر آدھا سارے اللہ بے آئے بتا کی دیں جے راجہ ہی چھپ کر گئے کیا مقدر تیرا اللہ تے کو حادی کیسے عطا کی دیں چودہ دے چودہ ہک چار دیواری چھتا کی دیں در در تے وجن دی ضرورت ہی نہیں تو پھر منگتا بن کے آ منگتا بن کے یہ مجلس حسین ہے انبیاء سر نبوتی کے اندر یہ پنن دا دربار ہے کوئی تلانی مجلس نہیں بانی دی حیثیت چاہیں شادی ذاتی مجلس ہے بڑا وقت ہو گیا بھرا نال نبھنے ہاں پھر بھی نبھاونی ہے جے تک زندگی ہے میری صدر تے غور کریں میں صدر آکھنا چاہنا جڑا بندہ میری مجلس وچ حاضر بیٹھا ہے میں کو ممبر دی عظمت دی قسم ہے اوکھا جیاں وقت آ گئی تے چھانا لگا کھڑے ہی اے کلیئر تھی کہ ہمیں آباد رہیں آباد رہیں سبیل دا مدعا سب تو چھوٹے ہو کے تیری منت کھڑا کرے نا جائیداد ونی تو ونڈے میں پرواہ نہ کرے اولاد ونی تو پرواہ نہ کرے ہاتھ بدھا نہ دیکھے چاہ کہ مور پہ آ کے علی نہ چھوڑے میرے دیکھیں کسے نام ضرورت نہیں
چھیڑ خانے دی کہندے عقیدے کو چھیڑن دی کسے دا چھیڑا نہیں عقیدہ اپنا کدا چھوڑا نہیں میری سطر تے غور کریں قبر دے وچ کہ مولوی ذاکر نہیں وننا قبر وچ کرسی کائنات دے امیر امام دی لگنی ہے شبیر دا مدا ہو کہ تیری منت بھی کرے نا زمانے تے رہ کے علی دے متعلق اتنا سوچیں جتنا قبر تنہا بچا سکے بیدار بیٹھی ہوئی ہے کوئی نہ اور فرمایا کہ اچھا مختار صاحب ہاں ہاں پڑھ کے نہ میں ناراض تو نہیں ہوتی ہاں کرسی لگی لگنی ہے نا بولو سارے تائید کرو کرسی لگنی ہے نا کائنات امیر امام دی متھے لگنا ہی نا ہاں سترا کا جا کیسے لوگ تر گئے قبر سے راضی ہیں زبر بلا تیری جوانی دی قسم ہے ہم آدے اہل بیت شہید ملت محسن نقوی مرحوم آل اللہ مقامہ ہو نور اللہ مرکد ہو کیسے لوگ قبر سم گئے سترہ پر پڑھ کے اوپر دے ہیں لحد میں جو مشکل کشا آ گیا مرنے کا مجھ کو مزہ آ گیا سرحانے جو کرسی پہ حیدر کو دیکھا نکیرین کو بھی حیا آ گیا کیا تیری دھرتی کو شرف ہے ہاں بولو کرسی لگنی ہے مشورہ پی دینا ہے متھے علی دے لگنے زندگی ایسی گزارے زمانے تے رہ کے چار دن دی زندگی میرے سامنے بزرگ چہرے بیٹھے انہاں دے کلیجے چ دعا گننا چاہنا چار دن دی زندگی ہے جتنی گزر گئی پتہ ہی نہیں تے گزر ویسی تے پتہ ہی نہیں لگنا منت پیا کرے نا ایسی گزارے ہیں جہاں زندگی تے چودہ راضی رہ بندے نہیں ذکر دے وارث راضی اللہ بس اتنی پڑھنا ہے راضی ہے نو ذوالحج بابا مارے اگلی رات غازی دے بھنے جاؤ کی گزاری ہے سال دی قید نی بھائیے جو کتب وچ ملدا ہے مشکور دروغ رہا کی تا تقدیر حارث دے گھر گئی پتہ نہیں میں کتنی سطرن چھوڑ کے اتھوں ایک مضمون دا خط پڑھنا چاہ کوئی بزرگ کوئی نویں کربلا کوئی نویں شام نہیں کوئی نواں ظلم نہیں 1400 سال تو وہ قصہ دہرا رہے ہیں ہر نسل دہرا رہی ہے لگتا ایویں ہے جیویں کل گزرا ہوئے سچے بات اللہ قصہ وہ ہے ویرن کاری تبدیل قصہ قرآن وہ ہے کاری تبدیل ہر کاری دی اپنی زبان اے حد بدی کھڑا رومن واسطے نہیں رومن واسطے تیری یا ہے کافی ہے جیڑی تیں کی تھی میں آکھے تقدیر قاتل دے جیڑا میڈو نہیں بیٹھا دے داتے حیران بیٹھا ہے وہ کوئی اس تو وڈی سطر میں کیڑی پڑھاوا ایک 7 سال دا بھی ہے 5 سال دا رات عید دی گھر دشمن دا وطن دور بابا مارا گئے امڑی دور بہنا دور کیویں گزری ہو سی بولو جواب دیو ہیں سوکھی گزری اندی گھر والی مومن آئی ان دو پلنگ بڑھا لی چاچا کتنے دو پلنگ میں بالکل ٹھہراؤ نال سے طرح کرنا چاہنا سارے عزاداراں سمجھ آونے دو پلنگ بنائے سے وڈے کو آدھی کھڑی ہے اتھا آپ سمیں اتھا چھوٹے کو سمامے
اس آنکھ ہے وڈے دے نیرے جاری تھائیں تے تھڈا صاحب ار کے دکھڑے تیری مہربانی اگر ناراض نہ ہوئے اج رات اساں کٹھے سنے ہیں واہ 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 تے جڑاون دا صدقے ہو سکدا ہے ساری زندگی دی آخری رات ہو نہیں نہیں سارے شامل نہیں ہوئے کوشش کرے نا سارا نکلے جے میرا بزرگ آدھے آکھا اس نے سال دے نکھڑے ہو رہے ہیں ایک بستر دے ایک رات آرام کر کے محنت کی تھی اس بس میں اس کی تفصیل ہی بن جانا ایک گھنٹہ نہ بدلو تو سن دے رہے ہو پڑھا نہ دے میرے بعد موجود ہیں ملک دا ایک ناجاب نگینا میرا چھوٹا ویر مالک زندگی دراز فرمان سلمان شاد ناز اس تو بھی زیادہ بختوں میں میں کائنات کو بانٹ اے ان ہاتھ بدی کھڑی ہاتھ بن کے ایک منت کھڑی کر دی کیڑی آدھی کھڑی ہے ہکا منت لوائے اچا نہ بلائے میرا گھر والا تھوڑا دشمن ہے مت نہ بولو تھوڑی آواز سنے تھوڑے تے ظلم ہویا میں محمد دی کو کیڑا جواب ہوا مجا لے جائے یہ تو مجلے صحیح جڑی میں آدھا کھڑا سارے شامل ہوئے تو جھولی کھلاویں لاہور والی بی بی کو مکان دینے سونی وسلی ہے چاچا غازی دی بہن سونی وسلی ہے چھ پتران دی ماں ہے تو وارث مال پورے جنہ دا ذکر میں کرنے دو کربلا کس گئے تیری جوانی دی قسم ہے دو شام غریبان دی لوٹی تو نکھر گئے جنہ پتران کو گلے نے گلے نے عربیچ قبر دی جا نہیں ملی لاہور مدفن ہاتھ ہے واہ بھائی واہ واہ بھائی واہ مجا لے مجا میں تیری دھرتی تے پڑھنا ہے ہائے میرا سبحان اللہ گلے نے سندھ دے کنارے تیری مہمان آ تھئیے شام نہ وے سگے لاہور گیا کر اللہ اتنا رزق دے وی جو شام ونجے اللہ اتنے تک موت نہ دے وی اللہ بس نیڑے لاواں بات لمبی سم پے جی میں یتیم سمنے کوئی ویلا رات دے گھر چے بیوی کھانا نہیں تے دے چا گین کیوں نہیں کھاندا مسلم دی جوڑی نس گئی میرے دیکھ گلیں داریاں ملے نہیں ڈھیر ساری جاگیرہ واہ بھائی واہ کیا روحانیت ہے جاگیرہ ملنی ہے نادی کھڑی ہے کلمہ کہندا پڑھ دیں ادھے مدینے علی محمد آدھے سڑویں دے کیا ہو مسلمان آدھے حیانی بھی آدھا سڑویں دے مسلمان ہو کلمہ مدینے علی محمد پڑھ دے ہو مرے بھی ہو دی اولاد کو واہ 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 سبحان اللہ انعام ملنا ہے بس ستا ہے نیند نہیں ہے سجے کروٹ کھبے کروٹ آدھ رات دا ویلا ستے ہوئیں دوہیں بھرا صاحب اولاد بندے کو دعوت دینا زبر تیری جوانی دی قسم ہے ادھی رات لے نکے کو بابا خواب وچ ملے تیری کو جا کے ستھاک پائے او بابا گھنن آیا وے میرا تے گل وچ بھائی کدی ان طرف کے اٹھے بابا بابا واہ واہ آباد رہیں آباد رہیں وڈا دے دشمن دا گھر اے منع کر گئی ہے اٹھیں ہائے میں اے پلنگ تو اٹھا بچہ میرے دیکھیں پلنگ تو اٹھا پوچھا اس بیوی کو کون بال ہے کہیں ہم شاید دے اس ستر ہے بڑی اوکھی جائیں جے وصول کریں کلیجے جو ہے تھی وے جلے آکھا نہ کہیں ہم شاید دے اس اے بغیرت دا بچہ دے کہیں ہم شاید دے ہومن ہاں اے چپ کر گئے ہومن ہاں انہ دا لہجہ دے سیند ہے ہن بے وارث نیند نہ کرے چابی مکان دیا دے گم میں چھڑے نہ سطر چابی گم ہو گئی
چابی گم ہو گئی ای پتھر چاہے میرا ڈاڈا استاد پڑھدا کئی منزلہ اونچا مکان آئی خان غلام عباس خانارے والا ای تالے تے مارے تالے تے نہیں لگا غازی تے بنے جند جگر تے لگے اندھیرا مکان آ ہاتھ ودا برندا ہا میں دیکھے تے تے تو ودی صدر کیڑی ہے میں کو ممبر دی قسم ہے ان دے ہاتھ انہاں دے سراں تے ہیں اے چاہندا ہے تلیاں پھٹے گیا ہاتھ بن کے ادن حیا کر تیرے مہمان ہے اسا آپ نہ سے آئے شاباش کیا بات ہے کیا بات ہے کرسیاں زاکرین پھڑدن تیرے در تھمبے نال تاریخ ہے اے ان کھڑا ہے نہیں رونا ہے ان کھڑا ہے نہ وڈا نکے کو دیکھ سکدا نہ نکا وڈے کو دیکھ سکدا ساری رات غازی دے بھنے دے کھڑے رہے نے شاباش شاباش میں بالکل نزدیک آ گیا تیری دھرتی تے میں ایک وین پڑھنے خدا گواہ ہے بس صبح تھئی جدا کیتے سر تے ہاتھ رکھے کئی منزلہ اوچا مکان آئی کچھ رانیاں ہیں ای ہاتھ چاگی دے روحاں دیاں تلیاں زمین تے لگیاں نکے دا ہی کھاتے پیشانی تے بیا بھرا دو ودا کیا کہ اس کوئی سفر ہی چو کپڑا بچ گئی میری پریشانی کھٹ گئی ہے میں رت بند کرے نا اما میں ہوئے ہیں جڑے بھیڑی بدائے چولے ہوئے ہیں جڑے ماں واہ بھائی واہ اے ہے تیرے جگری تو ہنج میں صدق تھی وجہ میں کائنات قربان کر دے ہوں نال لیس راضی دے گھنے دے او دریا دی سیر کرا روایتاں ڈھیر ہی نہیں تھائیں کتب وچ جو روایات مل دیئے وہ حبشی غلام دی روایت ہے وہ ایک تفصیل ہے اس دے 18 سال کڑی الجوان پتر دی روایت ہے یہ بھی لمبی بات ہے میں ساری نہیں پڑھدا اس حق ہے تو دریا دی سیر کراواں وڈے پوچھے کرنا کیا ہے آدھے قتل کوئی تو بیٹھا یار جن دے کلے دے جو ہے نکل سی منت کر کے آدھے کھڑے قتل نہ کر ساڈے دل دی حسرت پوری کر شاباش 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 بسم اللہ دا ثواب ہوئے چاچا غلام قاسم خان کٹ ہوا اس اتر پڑھ دے رہا دل دی حسرت تھوڑی کی میں پوری ظالم پوچھے شہزادے منت کر کے آدھے کھڑے نو ویچ ہائے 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 تو جو حاضر نہ ہوئے میں ہاتھ جوڑی کراں تے واسطے رے ماں تاں تے ہے تھی وے میری صدر تے غور تکار آدھے ویچن نال حسرت تھوڑی کی میں پوری ہے آدھن تو وچے سہی بدار ہو وچے سن اگلے بدار اساں وک وے سو اگلے بدار حسرت ساڈے دل دیے ہے متا وک دے ہوئے اساں بھیڑی کو انج مل دے ہو ਸਾਡੀਆਂ ਭੇਣੀਆਂ ਨੂੰ ਤਾਂ ਵਾਹ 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 ਬਈ ਵਾਹ ਵਾਹ ਬਈ ਵਾਹ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਆਦੇ ਨਾ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਲਾਲਚ ਜਾਗੀਰ ਦਈ ਮਦੀਨੇ ਪਹੁੰਚਾ ਸਾਡੇ ਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਵੱਡੇ ਅਮੀਰ ਹਨ ਜਿਤਨੀ ਜਾਗੀਰ ਆਖ ਸੇ ਗਿਨਾ ਦੇ ਆਦੇ ਨਾ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਮੇਰੇ ਦੇਖੇ ਜਲੇ ਆਖਣਾ ਨਾ ਮਨਜ਼ੂਰ ਹੈ توڑ تک مات میں منت کرے نا یا میری سطر سن کے نے ٹھڈا سا بھر گیا دے کھڑے نا اج نہ مار تے اج کیوں نہ مارا دن حیا کر دی کڑے اد ہی تدی اد تیری منت اس وجہ تو کرے نے اج ہی تدی تو گدیا نا ہم نا رساں دے اس دے دے کوئی بھرا بھیڑی دو عید گدی وین ہائی کوئی عید دے کے واپس پیا نہ کئی بھیڑی بھراواں دا راہ کھڑیاں دے دیاں ہیں شاباش شاباش سن لگ دے ماتم آباد راوے او غازی دے بھنے جاندی غربت ماتم کرن والا ادے قتل تے میں کرنا ہے منت کر کے ادے کھڑن جے ضروری مرے نہ تدی ہلاہن دے ادے دی کیوں لویں دے ادن جل لہ وجے بھیڑی دی تاں مکھڑ لفظی ہوں دے نا پتھر تو نہیں ہوں دے تانگ مکن دے نی لہن دے عید منا وان دے تیرا ہاتھ پکڑا نالا کوئی نہیں سارے چھوڑا وان نالا کوئی نہیں این کوئی نہیں منی اتاؤں وین ہے بس
ویرون نیڑے لائی جھیڑا کڈیتی اس امامے لاہور وڈی لہائے نکے لہائے چول لہاؤ تے تو چولا لہائے نکے تو چولا نہیں لہلا تیری اپنی مرضی ہے مینوں منبر دی قسم نہیں تماچا مارے آئے نکے دیا تلیاں زمین تے رن لگی ہے اللہ دا اے تلیاں تے کے اٹھائے وڈے دے کے آلے ویرن بچائے وڈا زوالے میں آباد رہے امیر ہے بندہ ہائے نہیں تھئی ای دو جھا تما چمارے ودائی میں آئے جیلے جھیک دو پانی آلے صاحب اولاد بندے بیٹھے آمین ممبر دی قسامے ای بھرا تو بھائی ودائیں ای بھائی چلائیں تما چمارے آئے وڈے دل نیرے جاری دھائیں ظالم دے پاس دیکھ کے آدھے نامار ظالم آج دیدی حالے میں دویر چھوٹا شامل ہو میں اوپر دا جلد مہر لگی رہی ہے ای بیرد بچے کوئی نہیں میاں نکا تلیاں چیک اٹھائے وینا بھراد گال بائیں پاہاں بائیں بدھا گیا دے ویر ودا زالے میں تلاتا ہے پار تر نہیں سگلا اللہ کا ہے ان کا جہاں پی ہے ودا زالے میں دنے کیا دکھل اے تر نہیں سگدا ایدے پیر زخمی مجھے مجالے میں تیرے لوگ کران تیری زندگی ہے بغیرت بچہ ظلم تو باغ نہیں آیا سارے ہائے کرو تمہیں میڑ پڑھنا گیلے ظلم کیتا ہے نکے وجہ دے تر تر نٹھا ہے شیعہ شیعہ نہیں جڑا مجلے سچائے ستر دے ہائے نہیں کرے گا آنکھیں بھیرا کو کر کے اشارے ایک آنکھ بھیرا سارے زخمی کنڈ لال لالے اے حقائی اے حقائی رو اللہ دیوے چہنا ہے الحمدللہ جوانی نصیب ہوئی چہرے دمات آبادرہ میں جوانی ہوئی میں درن یہ پڑھ لینا ممبر دی اللہ دی قسمیں لیرے جاری تھا ہے بیراد و دہدہ کر میں نے دیکھے تیری جوانی دی قسمیں آکے سارے زخمی کن لال لالے منتا کرن لائے گری دے بالے جی دی ہائے میں چاہی او امیرے جی مجالے میں نو کران ویرو نگلا وے بڑا اکھائے آئے میرا اللہ جیڑے بندے دیے جانتا کھائے نہیں تھے منتا تھا نہیں ایتا ہے تو تیرے کلیجے تھا دارد کلیجے چوہائے تھی ایتا کھوش دیئے مر جوان میں سترن پنا نکے دے نیرے جاری تین بڑا حسن نال وڈا دے روڈا کیوں ہے آدم مہین روام یا کون ہے آیاد گیا ہے جدا تر دے ویلے یدنا پیار کریں دینے آئی ناسی ہنج رک دی قیامت ویلا وڈے بیٹھے تو پچھلے نہ ہے نکے تو ہی میں آئے تھے گھر تک رونے گلیاں چرونے مسلے سے یاد آیا ویڑتے رونے پاک لگی ہے جو پچھلے نہ ہے نکے تو گل چبہی پھائیے ممبر دی قسمیں پہلے سے جرب سارا وقت خبا وقت پیشانی چبیے نیرے جاری تھائیں تیرے میں رونے کھڑے تو یادہ کھڑے لطنان یا ویرون داگھا چولا رہا
مرتضی شاہ عاشق لوٹیاں والے ان کے بعد بہت بڑے مصیب